السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ فٹ ہو؟ اڄ ول ندی حضرت سخی سرور دی اچ ودے سے تھئے۔ سونے دے پوس ہوئے، گھوڑے وی آئے پن۔ اڄ تہاکوں کرویندے سے زیارت اساں حضرت سخی سرور دے چشمے دی، اور چشمے دی ویڈیو ݙیکھسو اور تہاکوں پسند آوسی، اور کافی تعداد دے وچ لوگ وی آئے پن اور میلہ انجوائے کریسو۔ دوستو، اے ݙیہدے پئے سو، سخی سرور دے چشمے ون اور ایݙو پاݨی دا انتظامات وی کریندے پن کہ پاݨی صاف کیتا ونڄے، لوگ ایکوں پاݨی کوں پیون۔ اور میں پچھساں کہ ایں پاݨی دے وچ کتنا شفا ہے اور کتنا بیماریاں دا علاج ہے۔ جیڑھے لوگ آندن کہ ایکوں وی اپݨے عقیدے دے مطابق ایں پاݨی کوں پیندن اور استعمال کریندن۔ میں اتھوں تہاݙے لوکیں دے نال وی تہاݙی ڳالھ بات کرویساں۔ اچھا، کیا حال ہے؟ ٹھیک ہی، خیر ہے؟ اچھا، اے چشمے دے بارے ݙسیسو، کافی لوگ آندن، پاݨی پیندن اتھاں۔ کیا ایندے وچ کیڑھی کیڑھی چیز واسطے، کیڑھے کیڑھے بیماریاں واسطے ہو؟ اے ادا چشمے دا پاݨی ہے جیڑھا بالکل یعنی کہ شفا والا پاݨی ہے، سخی دی دعا نال نکلیا ہویا پاݨی ہے۔ کافی سارے لوگ پرہیں کلے آندن اتھاں، ایں پاݨی نال دھندن، پیندن پاݨی، شفا گھن کے ویندن اتھوں۔ ساݙا کم ایہو ہے اساں یعنی کہ لوکاں کوں شفا ݙیوݨ چاہندوں، سخی دے مزاور ہوں اساں۔ واہ واہ۔ تے ٻیٹھوں ایں جا تے پاݨی کوں آندے لوگ کھا کے ویندن، پیندن پاݨی اتھیں۔ لوگ شفا گھن کے ویندن۔ کوئی ایہو جہے بندے آئن جیڑھے عقیدے والے جنہیں کوں شفا مل وی ڳئی ہووے؟ ٻہوں بندے ہن، ٻہوں بندے ہن، کافی سارے بندے ہن۔ ہک دفعہ اتھوں گھن کے ویندن، اوں ویلے تے پتہ نہیں ہوندا، ولا واپس جیلے ولدن ݙوجھے سال، اے سال دے سال اساں ویندے رہندوں اتھیں۔ او ولا آندن کہ شے وی گھدی ودے ہوندن، بھئی ساکوں شفا مل ڳئی ہے اتھوں۔ تے دعا ہی کریندن، کافی سارے بندے ٻنہیں کوں وی آہدن جو بھئی اساں اتھاں شفا گھن کے ڳیوں، تساں اتھاں پیو پاݨی، سخی دا دعا والا، شفا والا پاݨی۔ جی دوستو، تساں سݨدے پئے ہاوے بھائی جان کنے کہ ایں سال جو پاݨی پی ویندن، ول اڳلے سال ول آندن، او ݙسیندن کہ ساکوں شفا مل ویندی ہے۔ تے اڳوں تے جیڑھے چشمے وی ہن، او وی تہاکوں میں ݙکھیناں، ایݙو نال پاݨی وی لوگ پیندے پئن۔ کیا حال ہے چاچو؟ ٹھیک ہو، خیریت ہے؟ اللہ اچا۔ آؤ بھائی جی، کتھوں آئے ہو؟ کتھوں آئے ہو؟ ملتان۔ کݙݨ آئے ہو؟ اڄ ہی آئے۔ اڄ۔ اچھا، اتھاں میلہ کیویں لڳدا پیا تہاکوں؟ صحیح ہے۔ اچھا، پاݨی پیندے ہو نا سخی دے چشمے دا؟ جی ہاں۔ کوئی ایندے وچ تہاݙا تجربہ تھیا ہویا، کوئی واقعی شفا؟ اڄ ہی آئے ودے۔ اچھا، زندگی پہلی دفعہ آئے ودو؟ کوئی ملتان والے دوستاں کوں میلے دے بارے ݙس چھوڑو کہ میلے دی صورت حال کیا ہے، کتنے تک میلہ لڳا پیا ہے؟ میلہ بڑا وی آئی پی۔ کیا نام ہے بھائی ہونی دے؟ آکاش۔ آکاش، ٹھیک ہے بھائی، بڑی مہربانی۔ وہ پیے گا؟ ہاں؟ یہ لے پی۔ یار، لال میں پائے۔ تو پانی میں نے نکالا تھا۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خیر ہے۔ کتھوں آئے ودو؟ کتھوں آئے ودو؟ واہ، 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 واہ۔ اولیاء دی سرزمین ہے۔ ݙاݙا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے ݙاݙو؟ اے سخی دا چشمہ ہے۔ سخی دا چشمہ۔ اچھا۔ سبیل ہے، سبیل۔ سبیل ہے۔ سائیں دی فری ہے۔ اچھا۔ کوئی پیسہ کوئی نہیں۔ جیڑھے لوگ پی، اے چاچا، کیڑھے کیڑھے بیماریاں واسطے ٹھیک ہوندے؟ ہر بیماری، جو بیماری ہے، ہر بیماری دا علاج ہے۔ اچھا، لوکیں کوں شفا ملدی ہے اتھوں پاݨی؟ شفا، شفا، عقیدہ ہے تے شفا ہے، عقیدہ کوئی نہیں تے شفا کوئی نہیں۔ یار پاݨی ݙے بندے، توں نوائے کھلے۔